لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. خاوتي، السلام عليكم ورحمة الله وبركاته. جبت لكم فيديو لغير تقبضكم الفشلة. هذه كما راكم تشوفوا هنا راه في أرض الحرمين. هنايا أي واحد يتمنى فينا أنه يزور الحرم المكي ويصلي ثم. ممكن كاين اللي عنده أمنية عمرة وكاين اللي عنده أمنية حاجة، إن شاء الله ربي يكتبها لكم كاع في أرض الواقع إن شاء الله في أقرب وقت إن شاء الله، قولوا آمين. نروح نشوفوا هذا البرتوشي راح يدير عمره، وش هو الدعاء نتاعو؟ وش هو الدعاء نتاعو؟ كارثة بأتم معنى المقاييس. ناس تروح تقول يا ربي اهديني، يا ربي اغفر لي، يا ربي توب عليا. المهم دعاء كل واحد وش يحب يدعي. كاين اللي محروم من ذرية يقولوا يا ربي ارزقني بالذرية الصالحة، كاين مسكين يقولوا يا ربي اهديني. ايوه، وهذا نسمعوا الأخيرة، اسمع. إني أحب مولانا أمير المؤمنين، وأتمنى من الله تبارك وتعالى أن يجمعني به في الدنيا وأقبل يديه الكريمتين. ولا ما قلتش في الدنيا والآخرة، لا قلت غير في الدنيا. صح، هي مشكلة أنه يجمعوا به في الدنيا، بصح واش يدير؟ يديه الكريمتين، أسأل أن يجمعني به في الدنيا وأقبل يديه الكريمتين. أسأل الله، هذه أمنيتي، أسأل الله تبارك وتعالى أن ألتقي بمولانا أمير المؤمنين لأنني أحبه أكثر من نفسي وأكثر من أبنائي وأكثر من كل شيء. أيوة، تسقمت تسقمت يا خاوتي، تسقمت. هذه هي، قال لك الجهل تاع البراتيش. ولما دخلت إلى مكة إلا ودعوت الله تبارك وتعالى له في كل صلاة. أسأل الله تبارك وتعالى أن يجمعني به في الدنيا، هذه أمنيتي، أسأل الله أن تتحقق هذه الأمنية وأقبل يديه الكريمتين. سبحان الله، راحوا للمكة وين النبي عليه الصلاة والسلام يعني نحى العبودية ونحى الذل والرخص تاع الآخر ورجعنا بشر كبشر، عندنا احترام وعندنا وقار وعندنا هيبة. لكن هادو حتى في مكة المكرمة والو، العبودية. اي هذوك هذا تتحاور معاه انت يرحم، تفتح معاه sujet ها وحرام الشي اللي راك دير فيه وراك خليتها كاع، يقول لك لا، امير المؤمنين. فاش يقولوا يا اخي غير البارح كان سكران فرنسا، والله ما كان سكران، ما كان سكران. الكريمتين الشريفتين. واحفظ اللهم جميع أفراد الأسرة العلوية الشريفة يا ذا الجلال والإكرام، واحفظ اللهم جميع أفراد الأسرة العلوية الشريفة. والديك ما دعيت لهمش يا وجه الخرا، الله لا تربحك ان شاء الله، وجوه مقرفه. المهم ما تنساوش خاوتي ديروا abonnez abonnez abonnez.